اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ منی انتہائی شرفدار و مڑاہداریں دوست و واجہاں، گوستگیں جمعہانی تہا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ زندگی ءِ مختلفیں ادوار و زمانگ بیان کنگ بوتاں۔ اے روچی ذوالحجہ ءِ بابرکتیں ماہ ءِ پر بوگ ءِ بابت ءَ حضرت ابراہیم ءِ وتی فرزند ارجمند حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ قربان کنگ ءِ واقعہ پیش کنگ لوٹاں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ چہ آزمائش و چکاس و امتحان آیانی تہا پاس کہ بوت، قوم ءِ بادشاہ ءِ دیما اللہ تبارک و تعالی آئی ءَ را سرخرو کت۔ بالآخر آئی ءَ وتی وطن عزیز، وتی شہر و میتگ ءَ را ہجرت و رخصت کت۔ پرچا کہ اے میتگ و اے شہر و دیار ءَ من وتی پروردگار ءِ حکمانی پورا کنگ ءِ تہا مشکلاتانی تہا دچاروں۔ پمیشکا ما یک انچیں میتگے ءَ رئیں کہ اودا بلا روک ٹوک دگہ کسی ءِ ملامت کنگ، کسی مخالفت ءَ چہ محفوظ بہ بیں و وتی پروردگار ءَ یاد بکن۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وتی شہر یلہ دات، مصر ءِ دیما روانگ بوت۔ فرمائیتے، وقال إني ذاهب إلى ربي سيهدين۔ من وتی پروردگار ءِ دیما روگاؤں، من ہمائی ءِ دیما سفر کنگاؤں، من ہمائی ءِ دیما رہادگ بوگاؤں۔ منی پروردگار منا تچکیں راہ، منا شریں راہ سوج دنت۔ اسلام ءِ شاہراہ ءِ سربرا گامزن کنائینیت۔ مصر ءِ دیما روانگ۔ پوریں قوم ءِ تہا چہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہمراہ فقط دو مردماں۔ پوریں قوم آئی ءِ مخالفت ءَ کنگا انت۔ تھنا دو کس آئی ءِ سربرا ایمان آرت۔ ابراہیم خلیل اللہ ءِ کلمہ ونت۔ یکی مردینی، دومی جنین زالی۔ یکی بی بی سارہ، دومی حضرت لوط علیہ الصلوۃ والسلام، ای دوہیں حضرت ابراہیم ہمراہ بوتا۔ بی بی سارہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام رشتہ دار، ناکوزات۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم برازات، ہارون چکیں، باز تاریخی کتابانی تعلق۔ دو برات بی حضرت ابراہیم، یکی ہارون، یکی ناحور۔ حضرت لوط و حضرت سارہ علیہم الصلوۃ والسلام ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمراہی ہجرت کنا۔ ومن یہاجر فی سبیل اللہ یجد فی الارض مراغما کثیرا وسعا۔ ہر شخصی کہ اللہ راہ ہجرت کاں، وتی میتگا یلہ داں، وتی شہرا یلہ داں، خاص اللہ رضا، مال واسطہ نہ، روزگار واسطہ نہ، دنیائی طمع و لالچیا نہ، فقط اللہ عبادت و بندگی ما بغیر روک ٹوک و کسی ملامتی کت بکئیں، ای واسطہ ہجرت کے کاں، یجد فی الارض مراغما کثیرا وسعا۔ اللہ فرمانی، سجے زمین منی ہیں۔ ای تمامی سرزمین اللہ گنت۔ ہر جائی رو بندہ مومن را ہر جاگہ ٹکانہ۔ مومن بدشت و گیاباں غریب نیست۔ مومن جنگل و کوہاں رو اودا ہم انجان نہیں، مسافر نہیں، پردیسی نہیں، درآمد نہیں، آ دروہ اللہ سرزمین اور مومن اللہ گی، پورے زمین مومن ہے۔ ہر ملک ملک ماست، ملک خدا ماست۔ اقبال گوشی، ہر ملک مئیگیں، پرچہ آ مئے خدا ہے ملک۔ پتے میراث کئی ہیں واجہ؟ چکے گا نا۔ تو ای تمامی کائنات اللہ گنت، او بندہ مخلوق، بندہ مومن، آ اللہ گنت۔ گڑا تمامی ہرچی کہ اللہ گا کئی با، بندہ ہے با، بشرطی کہ بندہ ہوں اللہ بی بی۔ من کان للہ کان اللہ لہ۔ اللہ بے گڑا اللہ تئی بی۔ تو اللہ را وتی جان و ساہ و سرا دے، گڑا اللہ وتی تمام خزانہ تئی سربرا قربان۔ بشرطی کہ اللہ ہے۔ وقال انی ذاہب الی ربی سیہدین۔ ابراہیم گوشگا لگے، او قوم، شما منی حبرا زورگا نئے، ادا من نشت نہ کئیں، دگہ دیمی رئیں، بلکہ منی دعوت حق سرا مردم لبیک بکن۔ ابراہیم ہمراہ دو مرد، یک جنین، یک مردے۔ پدا بی بی سارہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام لوگی بی۔ سفر دوران مصر کہ گوزاں، اودے یک بادشاہی ظالمی فرعونی، آئی عادت تھی ہر مسافری رہگوزی خوبصورتی زالی آئی ہمراہ بی بی، آئی را قبضہ کاں۔ حال رسی یک جوانی اتکا، آئی را زالی گوں انتہائی خوبصورتیں۔ فرعون مصر گوشگ لگی، ایشیا بیارے منی دربار پیش کنے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام پابند سلاسل کنے۔ ابراہیم را کہ حال رسی، منی زالا برگائیں بادشاہ دربارا، او اشی حرکت ہمیشی ہر زال دوست بی، آئی قبضہ کاں۔ ابراہیم ہمدا اللہ کرا دعا و فریاد شروع بی۔ اے اللہ، منی حرم عزت حفاظت بکاں۔ بی بی سارہ کے دربارا پیش بی، آ ظالم، آ نگاہ کے کپنت، لالچا کپی، تمادار بی، دست درازی کنگ لگی، آئی دست خشک تر بی۔ ہشک بیت، حیران بی، اے چونیں انسانے؟ معلوم بی کہ اے اللہ نیکیں بندے۔ عاجزی کنگا لگی، اللہ را بگوش کہ منا نجات بداں، من وتی اے سلیں کارا چی دست داشتگاں۔ دعا کاں، پدا کہ اے بیماری ختم بیت، فالج ختم بیت، پدا ارادہ کن دستا بری، پدا آئی را فالج گیت۔ سے رند انچش کا، آخر گوشی، چی شما جنے آرتا انسانے، برے ایشی منی کرا۔ بی بی سارہ را اجازت داں، او یک مولدی بی بی ہاجر، حضرت ہاجر آئی را دن، اہم خوبصورتیں باندی بی حوالہ کہ اے تئی تحفہ ٹیکی۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام کرا کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام بی بی سارہ، بی بی ہاجر زوری فلسطین شام کہ ہمیدا قیام کاں، اللہ عبادت کاں، مردمان دعوت دا۔ وقال إني ذاهب إلى ربي سيهدين۔ رب هب لي من الصالحين۔ نو فرزند نے، چک نے، تہنائیں، ہیوکائیں۔ زالا را چک بوگا نہیں حضرت سارہ۔ 90 سال بی بی سارہ رسی۔ 120 سال حضرت ابراہیم ء فرزند بوگا نہ، چک بوگا نہ۔ اللہ تبارک و تعالی آئیارا حضرت اسحاق عطا فرمائے۔ درساں ساری حضرت اسماعیل پیداک بی، آ بی بی ہاجر شکما چہ۔ بی بی ہاجر شکما چہ فرزند پیداک بی۔ رب هب لي من الصالحين۔ فبشرناه بغلام حليم۔ دعا کا، او ربا منا نیکیں فرزندی بدے۔ ابراہیم دعا بھی عجیب ہے۔ نہ گوشتی اللہ منا اولادی بدے۔ رب هب لي من الصالحين۔ اے اللہ بدے منا چہ نیکاں یکے۔ دعا ہے لوٹگا ہم مردم محتاط بی بی۔ چونیں پہ دعا بکا، یا اللہ چکی بدے، چکی بدے، چک پدا دو پادیں جانوری بی بی۔ ہما بزرگے وڑا نا۔ ڈنی ملکا شتوں، مہمانوں، میزبان کے منی کرا۔ آئیے گونڈو کے گوشگ لگی، واجہ، گندگا تو بزرگیے، ای میں میتگ ہرچی کہ کماش و پیریں مردم بوتگاں، دروہی جہانا چی شتگاں، بلے یکی ہنگتا بچتا تو دعا بکا، ای بھی برو، کدگی نے ہی ہم نرو منی جان نہ چھٹی۔ من گو زانا ای کئے؟ گوشی منی پتی۔ من حیران بوتوں، عجیبی چک۔ صبح کے بو ناشتہ ٹیمبا، پت ہت کماش گوشی کہ واجہ، ای منی چکا گندے، اشی واسطہ ما ہپت حج کتا۔ اے اللہ منا چکی بدے، اے اللہ منا چکی بدے۔ اللہ کہ ای چک منا عطا کو، نو منی سربرا مصیبتیں، تو دعا بکا اللہ ایشرا گار بکا، ای بمیری منی جان بچکی۔ ای بزرگ گوشی، ما ایشرا گوش کہ واجہ تو اللہ کرا دو پادی جانوری لوٹے تگا، اللہ وترا دا۔ تو چو نگو کہ منا انسانی بدے، نیکیں، متقیں، پاکیزیں اولادی بدے۔ ابراہیم دعا ہے بچار، شی رب هب لي من الصالحين۔ اے اللہ چہ نیکاں یکی منا بدے۔ فبشرناه بغلام حليم۔ اللہ تبارک و تعالی مستانکی داتا یارا یک فرزندی نیک طبیعت، خاکسار، عاجز، متواضع، فرمان بردار، اطاعت گزاریں فرزندی۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام پیداک بی، رب نیمگا حکم بی، او ابراہیم، تو ای بستی و دیار فلسطین یلہ دے، برو یک بیاب و گیائیں سرزمین مکہ مکرمہ، ہمودا وتی زال و وتی فرزند ہمودا ایر کن۔ امتحان آزمائش۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام حضرت ہاجر، حضرت اسماعیل زوریت، کاریت مکۃ المکرمہ سرزمین ایر کاں، یلہ داں۔ دوئینا کمو چاگلوکی آپ گوں، کمو توشگ گوں۔ پشتا ماندا روگ لگی، بی بی ہاجر دمبا کپتا۔ او ابراہیم، تو ادا مارا یلہ دا، کجا روگائے؟ گپ نہ جان، چک نہ جان۔ چو مبی وتی رب حکم پورا کنگے تہا کوتاہی بی۔ دمبے کپی نیم راہ آواز داں، تو پرچا مارا ادا یلہ دیگائے؟ زانا خدائے حکمے؟ ابراہیم چکا ترینی، سرا سرونی، آؤ، اللہ منا حکم داتا۔ بی بی زبان در کہ اذن لا یضیعنا ربنا، گڑا مئے خدا مارا ضائع نہ کاں، مارا رسوا نہ کاں۔ آئیا کہ حکم داتا، گڑا آئی حکم دیما مئے سر بھی جہلیں۔ حضرت ہاجر پدا کہ وتی گونڈیں طفلے دیما توشگ کٹاں، آپ کٹاں، تنیگ بی، آپ نیست۔ گونڈوئے للک درتکا پہ تنا، مات دل تلوسی، ای دیما تچی بلکہ آپی در بگیجی، آ دیما تچی بلکہ آپی در بگیجی۔ کوہ صفا سر کپی، برزا چاری بلکہ قافلہ گوزگائیں، پٹی ہاپ دست بکپی۔ پدا تچان بی ننوا چاری حالتا، پدا سر کپی کوہ مروہ، ہمے پیما ہپت چکر جنت، ہپتی چکر بعد ننوے کرا کہ ہما گونڈوا کہ لگتکی جتا، آئیے پادانی پوزے بنا چی یک چمگے درتکا۔ اور ای چمگے ہاپ جوش جنگا انت، شنگ بوان انت۔ بی بی ہمے ہاپاں مچ کنگ لگی، زم، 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 یک جاگہ بے، یک جاگہ بے۔ اے آپ اوشتیت، ہمے ہاپا ورنت، شیریں شیرکنیں ہاپ، تنا بیبا، گژنا بیبا۔ واجہ فرمائن، ماء زمزم لما شرب۔ کہ آپ زمزم ہما چیزے واسطہ ورے، اللہ تئی ہما مراد پورا۔ تنے برگے واسطہ تنا با، گژنے برگے واسطہ گژنا با، بیماری برگے واسطہ بیماری با۔ اگاں بی بی ءَ زم زم مگوشتیں، اے آپ پوریں سرزمین ءَ شنگ بوتگ۔ قافلہ والا گوزگائیں، چری مرگاں، بالی گراباں، مچاں ہمے وادی ءِ تہا شے معلوم بی کہ اے جاگہ ءَ تالاب آپے ہستیں، مردم کایاں آب زلال، شیرکنیں آپے آباد بوگا لگی۔ قبیلہ بنو جرہم ہمدا آباد، حضرت اسماعیل ردانے، تردانے۔ پدا وھدی کہ تر و تابا کہ رسی، حضرت ابراہیم دوبارہ آزمائش۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك۔ وھدی کہ گونڈو تر و تاب لگی وتی پت ءِ ہمراہی ءَ، ہمے عمر ءَ سر بی کہ پت ءِ لنککاگی کشک ءَ رہادگ بوگائیں، وتی پادانی سرا روگائیں۔ عجیبیں تعبیرے قرآن ءِ۔ اے ٹیما گونڈو کہ ردی گوں پاد ءَ وت وتی پت ءِ گوما گام کہ جائی دست بہ دست بی، اے وہدا پتارا عجیب محبتے گوں چکے گوما۔ یک عجیب آئی ءَ را لطف محسوس بی۔ گونڈو وتی پادا گوں پت ءِ ہمراہیں بازار ءَ رو، مسیت ءَ رو، مدرسہ ءَ رو۔ و آ ہم پدا یکیں فرزند بہ بی۔ چیچو عمرا چی بعد اللہ عطا کتا۔ نو آئی ءِ گوما محبت چی انتہا بی، اے ہما مردم زان کہ آئی ءَ را اولاد است۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك۔ گونڈو تر و تاب لگی، پت ہمراہی تچگا لگی۔ پت کہ وتی چکارا گوشی، من واب تا گندگا ہوں، من ترا ذبح کنگا ہوں۔ یک شپیا گندی بے قرار بی، اشتر ذبح کاں۔ پدا دومی شپا وابا گندی دگہ اشتر کشی۔ سیمی شپا وابا گندی اشتر کشی، زاں کہ ای پہ اشتر کشگا نہیں۔ اللہ تبارک تعالی لوٹی کہ من وتی فرزند آئی سربرا قربان بکن۔ نو چکے کرا کہ گوشگا لگی، او بابل، من وابا گندگا ہوں کہ من ترا ذبح کنگا ہوں۔ فانظر ماذا تری، تو باریں شر بچار، تو چی گوشے؟ تئی رائے چی انت؟ تئی حیال چی انت؟ من ترا اگاں اللہ راہ ذبح بکن۔ پیغمبرانی واب مدام وحی گوشگ باں۔ آ آزمانی تعلیمات، عام انسانانی واب آ حجت و دلیل نہ، واب بنیاد فیصلہ مکن۔ ما وابی دیستا، پلان جاگے چش بکا، ما وابی دیستا، نماز موان، ما وابی دیستا، چکا بکش، یہ وڑ نہیں۔ تبلیغی یکیں چرو تبلیغ وقت جا صوفی شیطانی کمو رند پدے کا۔ کسترے چکیں گوانزگے تائیں کارچا زوری کشنی، مات نیلی بابا مکاں، اشی نا ہرچی کا اللہ کا۔ زندہ کنوک اللہ ہیں۔ گٹا کارچا داں گنڈوے زبائی کاں۔ نو جنگشی قم باذن اللہ، قم باذن اللہ واسطہ نو گنڈو کجا پاد۔ گونڈو ءَ را کشتا ذبح کتا، پولیس کے مردا جی تانا ہے بابا۔ اے وڑ نہیں۔ آ پیغمبرانی واب، آ وحی الہی آ۔ انسان سے واباں، سے قسماں۔ چیزے واباں کہ آ رحمانی آ، اللہ نیمگا چکان۔ لا يبقى من النبوة إلا المبشرات۔ واجہ فرمائنت کہ نبوت پشت نہ کپتا، نو نبی و نئے، بلے مبشرات، خوشخبری دئوکیں، مستانکی دئوک، بشارت دئوکیں واب انگا پشت کپتگ۔ نیکیں مردماں بشارت، اے اللہ طرفا کایاں۔ مومنیں نیکیں مردمانا، باوضو و پاکیزہ انسانا۔ بعض واب آش نفسانی آ کہ نفس سے دیما کایاں، انسان ہما فکر تائیں، گمان تائیں، شپا ما واب گند۔ گونڈو امتحان داتا، واب گندی ما پاس ہوں۔ دکاندار واب گندی کہ اے منی سجے مال شتاں، اچو فائدہ بو۔ اوٹا اوشتاتا واجہ کار واب گندی ما اوٹ کٹے۔ اے نفسانی واب۔ ہما فکر روچا ترا لاحقی شپا ما یہ۔ و بعض واب شیطانی آ کہ آ شیطان و جنات دیما انسان خیالات و وساوس کا۔ اے بدے مردمانا کائنت۔ حضرت ابراہیم گوشگ لگے، إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ او منی گونڈل، من گندگاں وابا ترا ذبح کنگاں۔ بچار تئی خیال چی، تئی فکر چی، تئی رائے چی۔ قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ آ گونڈو ءِ بھی عجیبیں جوابے آ۔ گوشگ لگے، یا ابتی، او ابا جان، افعل ما تؤمر، ہرچی کہ ترا حکم ہما وڑ بکن۔ باقی منی مسئلہ، ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ او ابا جان، اللہ ءِ حکم بہ بی تو منا گندے کہ ما ہوں چہ صبر کنوکاں۔ ما اللہ ءِ حکم ءِ دیما سر نہ جئیں، پاد نہ جئیں۔ ہرچی رب ءِ حکم ایں تو ہما وڑ بکاں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام فرزند ءِ ذبح کنگ ءِ تیاری ءَ۔ ماترا گوشی کہ گونڈوارا سمبین، جان شود، سرمگے کاں، ایشرا جاہے برگاں۔ مات گل بی، پت ءِ ہمراہی ءَ روگائیں، جان شودی، پچانی تیلے جاں، سرمگے کاں۔ حضرت ابراہیم کارچی زوری چکا، زوری تو در کے۔ شیطان لعین حضرت ابراہیم دیما درساں ساری مان چکری۔ برداشت نبی، قربانی ءِ یک ای وڑیں عظیم کارنامہ ای بنگیج بوگائیں، پورائیں انسانیت واسطہ مشعل راہ و نمونہ ہدایت جوڑ بی۔ فوراً دیما چکری، ابراہیم چی کنگا؟ وتی چکا کشگا برگا ئے، چیچو سال بعد ترا عطا بوتا۔ ابراہیم گوشی، خبیث، دیما چی دورا منی، اللہ حکم منا پورا کنگ۔ گونڈوے کرا کہ تو کجا روگا ئے؟ گوشی، پت کجا برگا ئے؟ ہر جاگہی ما روگا۔ مہمانی آ۔ گوشی، مہمانی، مہمانی نی، ترا کشگا برگا۔ اے وڑیں پتے ہا کہ چکا بگوشی۔ گوشی، نیست، بلے شرا خدایا گوشتا نا۔ چوڑا خدایا گوشتا، من چی خبر بکن؟ اے ہم ناکام بی، نو تچان بی کہ زالبول کرا، بلکہ آئیے عقل خفت وجہ آ بے بجی گوشگ لگی، تو گونڈو کجا را داتا؟ گوشی، پتے گوما۔ کجا برتگی؟ مہمانی برتگی، مہمانی نہ برتگی، کشگا برتگی۔ پت کدی چکا کشی؟ گوشی کہ نا، اللہ گوشتا۔ گوشی، اللہ کہ گوشتا گڑا اللہ ہے۔ شیطان ہمدا مردود بی، آئیے سجیں حربا ناکام۔ فلما أسلما وتله للجبين۔ اللہ فرمائنی، پت و چک راضی باں، وت ما وت ٹائن، آ پہ کشگا تیاریں، پہ مرگا تیاریں۔ وتله للجبين، چکارا واپینیت۔ گونڈو عرض کنگ لگی، او ابا جان، تو منا دیمکائی واپینتا، چو مبیتی چم منی چمانی گوما بڑکاں، منی چمانی معصومیت تئی دل سربرا اثر بکاں، تئی دست مگراں و رب حکم تا کوتاہی بی بی، منا دیم پہ شکون واپین۔ وتله للجبين، دیم پہ شکون کا یہ واپین۔ پدا گوشگ لگی، او ابا جان، منی دست و پاداں شری سرا بہ بند، چو مبی کہ کشگا چی بعد من لگتکی بجئیں، دست و پاد بجئیں، اے اون بترنزاں تئی گداں بلگاں، تئی گد ناپاک۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام گوما وت عرض کنگا ہیں، چونی چکی اللہ داتا۔ او فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی، وہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ اچھونے یک شعور اللہ یر داتگا، کجام شیخ درا نشتگا، کجام خانقاہ آ سالکا یا کجام مدرسہ طالبا، اے آداب کس نزان آئی کجا چی سکتگا تا، اے رب العالمین سوج داتگا۔ حضرت ابراہیم ذبح کنگا لگی، وسکاں کارچ نہ برگائیں، کتابانی تہا کیت۔ ابراہیم جوشا کہ رب حکم پورا بوگا نئے، زور داں رگا نہ بری، کارچ زوری سنگا جن، سنگ دو کپ بی۔ گوشگ لگی، او کارچ، تو ای سنگا سختینا کپ کنے، ترا چیئے کہ تو اسماعیل نازرکیں رگاں برت نہ کنے۔ کارچ زبان حالا گوشی کہ او خلیل، تو گوشے ببر، منا رب جلیل گوشی کہ مبر، من کئی حکما ببر۔ ہمدا چہ اللہ تبارک تعالی حضرت جبریل دیم the, آئی را یک گرانڈے گوں چہ جنت آورتگی، 40 سال جنت چرتا۔ بعض کتابانی تہا لکھتا ای ہما گرانڈے ودی کہ حضرت ہابیل قربانی کو قابیل مقابلہ ہا، و ہابیل قربانی قبول بو، او امی گرانڈا کہ اللہ جنتا بو۔ ایشا قربانی کتا، آزمانا چہ یک آسی اتکا، ای قربانی را برتا چست کت۔ بقربان تأکلہ النار۔ مال غنیمت بوتگاں، ایر کتگاں، آزمانا چہ آسی اتکا، گڑا بزن قبول۔ قربانی کتا، آزمانا چہ آسی اتکا، بزن قبول۔ اگر آسا نوارتا، گڑا قبول۔ ہابیل قربانی گرانڈا را آس کے بارت و قابیل گلہ و اناجا نبارت۔ باز گوشن ای اما گرانڈی حضرت جبریل آورت۔ چاری چو مبی، جلدی تا وتی گونڈوا ذبح بکا، آواز دا، اللہ اکبر، اللہ اکبر۔ حضرت ابراہیم چکا ترینی، چری جبریل امین گرانی گونے۔ لا الہ الا اللہ، اللہ اکبر۔ پدا جلہ چاری، چاری بجائے اسماعیلا ہمیں گرانڈے سر جدا انت، آ ذبح انت کپتا۔ ہمدا حضرت اسماعیل گوشی، اللہ اکبر وللہ الحمد۔ اے تکبیر تشریقاں امت محمدی سربرا واجب کتگاں اللہ تبارک تعالی۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ای وتی آزمائش تہا کامیاب۔ فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ آواز دم، او ابراہیم، تو وتی وابا را راست کو۔ ہمیں پیما نیکی مردماں من جزا و بدلہ دیں۔ آزمائش گری، امتحان گری، بلے آیا پرشگ و کپگا نیلی۔ کپگا بما وتی دست رحمت شار دیں، آیا نہ سہارا دیں۔ یک کسانیں گونڈوے پت چست کن، برزا دور دا، آ گونڈو گلیں کندگا۔ آ زان برزا من شتگوں کپگا بی، پت منا کپگا نیلی، فوراً وتی آغوش پدریا منا جاگہ دنت، منی بانزلاں گیپت۔ بایدگیں بگرے، کوکار بکاں کہ من برزا نوں کپی، بلے یہ ہنچو پت سر برا اعتماد کہ پت منا کپگا نیلی۔ بلے افسوس بندہا، مثل ہما ننو ہم اللہ سر برا اعتماد نی۔ وفدیناہ بذبح عظیم۔ اللہ فرمانی، اسماعیل جاگہ ہم فدیہ دا، یک عظیم قربانی، یک گرانڈی دا، اشی ذبح۔ وترکنا علیہ فی الآخرین۔ او حضرت ابراہیم ذکر تذکرہ، آئی داستان، آئی یادگار، ما آئندہ آہوکیں انسانانی تا پشت گیت کن۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ای آزمائش ہوں کامیاب۔ علماء کرام لکھتا، اگاں حضرت ابراہیم وتی چکارا حضرت اسماعیل ذبح بکتیں، گڑا ہر انسانا، ہر مومنا وتی دوستی چکی ذبح کنگی۔ ای قربانیان روچا گندے، من تو پہ پسیا گرانڈیا چم جنا نا، 4، 15 ہزار کے کمتر بی بی، 12 بی بی، 10 ہزار کے ہشتے بی بی۔ شگری کہ اللہ پاکا حضرت اسماعیل جاگے گرانڈ دیم the, وگرنہ منا و ترا ہر یک کے وتی یک گونڈوی اللہ را قربان کنگ۔ اے ایمان واسطہ گڑا بلاہیں منی دوست واجہ، بلاہیں عزم لوٹتگا، اللہ منی و تئی سربر آسانی کت۔ ابراہیم ہچ چیز پرواہ نہ داشت، اللہ خاطر درہ قربان کت۔ واتخذ اللہ ابراہیم خلیلا، اللہ فرمانی، ابراہیم را ما وتی خلیل بنائیں۔ گہرائیں دوست، بہترین رفیق، رازدار، آئی خلیل گوش۔ واجہ فرمائیں، المرء علی دین خلیلہ، انسان وتی خلیل، وتی دوست دین سربرائیں۔ فلینظر من یخاللہ، بچار دوستی و سنگتی تہا ہوشیار بے۔ اے نہیں ہر ہیرے گیرے گما سنگتی بکنے، وتی دین و ایمان ضائع بکنے۔ ہوشیار بو، سنگتی ہر خاص و عامے گما مکن، وگرنہ ہمائی مذہب و دین تئی توکا سر۔ حضرت ابراہیم اللہ وتی خلیل بنائیں۔ فرشتہ گو، اللہ تو ابراہیم را وتی خلیل کتا پرچا؟ اللہ پاک فرمائیں کہ ایشی آزمائشا بگر، ایشی منی گوما یک عجیب محبت ہے۔ حضرت ابراہیم اے ٹیما مالداریں پس چارینگائیں جنگل۔ اے فرشتہ کہ بزرگی شکلا درچکے چیرا نندی، اللہ ذکر شروع۔ سبوح قدوس ربنا، وشیں آوازے گوما اللہ ذکرا کنگائیں۔ پاک انت، بے نیاز انت مئے پروردگار۔ ابراہیم پساں چارینگا، یہ گوشا محبوب نام کپی، بے قرار بی، بے چین بی۔ منی معشوق محبوب ناما کے گرگائیں؟ چاری دیما چاری آ دیما سرگردان، یک درویشی درچی چیرا نشتا۔ اللہ ذکرا کنگائیں۔ ابراہیم کہ آئی دیما، آئی خدمت حاضر بی، او واجہ، اے وشی ناما تو گرگائے تے، منا باز مزہ دیگائیں، پدا می ناما بگر۔ ایشی نام گرگا زر لوٹی، ما پیسہ لگی، زر دات کنے؟ ایشی ہاو، تو چی لوٹے؟ ایشی آ تئی سجیں رمگے نا، اے رمگ نیم ما لوٹی۔ ایشی داتا ترا۔ سبوح قدوس ربنا ورب الملائکہ۔ پاکن پاکیزیں مئے پروردگار، نورانی فرشتانی پیدا کنوک۔ ابراہیم پدا وجد تہا کہ شو واجہ پدا ہمیں ناما بگر۔ اے گوشگا لگی کہ دگہ بلوٹی ما۔ چی لوٹے؟ گوشی دگہ، آ دگہ نیمیں پسا لوٹ۔ چی داتگ انت ترا؟ سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح۔ روح جند انت جبریل۔ پاک انت ہما خدا کہ مئے پروردگار، فرشتہانی اور روح جبریل امین پروردگار۔ حضرت ابراہیم کہ اللہ نام عشق وجدا کہ گوشگا لگی پدا ہمیں نام بگر، شی نو وار ترا ہچ گون نے، نو چی دے؟ شی سجیں تو پس کہ برتا، اے پساں شوانگی و لوٹی نا۔ برو من تئی غلام بی، تئی پساں چاری نی، تو پدا ہمیں نام بگر۔ اے فرشتہ گوشی ترا مبارک بی بی، من اللہ فرشتہ ہوں، من تئی آزمائش آتکگ اتوں۔ یقیناً اللہ کہ ترا وتی خلیل کتا، تو اللہ نام سرا ہر چیز قربان کنگا تیار۔ ابراہیم ہرچی قربانی دا۔ منی دوست واجہاں، اے حضرت ابراہیم گیشتر سنت امت محمدی تہا زندگاں و اللہ واجب و فرض درجہ دا۔ حج بیت اللہ یادگار ابراہیم ہے، صفا و مروہ سعی، مقام ابراہیم، آب زمزم، تکبیر تشریق، قربانی، اے درو ابراہیم یادگاراں۔ مقصد چی ایں کہ بندہ مومنہ اللہ آزمائش گی وڑ وڑا باریں چی پما دات کاں۔ برے نماز حکمہ داں، برے گژن ببو روچگ حکمہ داں، برے مال بدے، برے ساہ حکمہ داں، ساہ بدے، مال مدے، ما ساہ لوٹی، باریں پنا ساہ دے یا نہ۔ نو قربانی ٹیما ضروری کہ مردم یک گرانڈے یا پسے یا گوکے اشتری اللہ راہ ذبح بے۔ اگہ بگوشی ما ہمیں قیمتا زوریں دئیں غریبانا، نا بے نہ۔ بعض بے دینیں ملحدیں مردم اسلامی تعلیماتانی سربر اعتراض کناں، ہمیں شوشا یلہ دیاں، اے قربانیانی روچا چچو جانور کشگ بی، بدبو بی۔ گوشت چو ورگ نبی، ملوکارا گوشت ضرور نہ، پیسہ بادیں، پیسے جمع بکنے، غریبانی سرا بار۔ منی دوست واجہ، پیسہ دیگے واسطہ دگہ فنڈ بازیں، صدقہ و خیرات نام بازیں۔ اے قربانی ادا یک ساہی اللہ را قربان۔ آئی ہوناں بریچ، ہون کہ ریت کن بس تئی قربانی بو، نو گوشتا وت ورے شر دگری دائش۔ اللہ را ہر چیز دیگا تو قربان بے، تیار بے بے، ای گڑا پکا مومن۔ اور ہر شخص کہ اللہ نام سرا جان داں، آ پورے دنیا ہستیں آ زندگ۔ انچو کہ ابراہیم ہر ملت تا زندگ۔ ہرگز نمیرد آن کہ دلش زندہ شد بہ عشق، ہرگز نمیرد آن کہ دلش زندہ شد بہ عشق، ثبت است بر جریدہ عالم دوام ما۔ فرمائنی کہ ہرگز نمیری ہما مردم کہ اللہ سربرا جان بداں، محبوب حقیقی سربرا فدا و قربان بی بی، ہمائی عشق تا شیدا و سرمست بی بی، آئی را فنا و آئی را موت نیست۔ ہرگز نمیرد آن کہ دلش زندہ شد بہ عشق، ثبت است بر جریدہ عالم دوام ما۔ داں کہ جہان استیں آ است و پاہند بی۔ ہر شخص اللہ ناما قربان بی، آئی نام پشت کپ۔ شہادت یک انچی عظیم مقامے۔ نبوتا چی مستریں درجہ نے، بلے اللہ رسول تمنا کنگائیں، لوددت ان اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل۔ ما ہمے لوٹی، منا پسندیں، منی خواہشیں، تمنائیں کہ اللہ راہ ما کشگ بہ بی، پدا زندگ بہ بی، کشگ بہ بی، پدا زندگ بہ بی، کشگ بہ بی، پدا زندگ بہ بی، کشگ بہ بی۔ یہ اللہ رسول تمنا معلوم بو کہ شہادت مقام کسانے نہیں۔ واجہ فرمائیں کہ من جاء یوم القیامہ وما به اثر من الجہاد وفیہ ثلمۃ، ہر شخصی قیامت روچا ہمیں حالت اللہ دربارہ بے کہ آئی را ہچ ٹپ و ٹور پر نی، اللہ را قربانی نہ داتا، جہاد نہ کتا، ہچ آئی را ٹپ پر نی، زخم پر نی۔ واجہ فرمائیں قیامت روچا کہ آئی دین توکا دندانا مان۔ انچو کارچی اگن دندان مان بی بی، زہمی آرا دتان پر بی بی، آ گڑا درد نوا نہ بری نا۔ تو آ ایمان بی درد نوا قیامت روچا کہ آئی تہ جہاد مان۔ اللہ را قربان بو اگ مان۔ یک عربی قصہ بیان کو، افغانستان سرزمین آئی وتی مات گون آتکگا، پیری مات۔ نادینتا، کفر مقابلہ، دشمن مقابلہ، کمین جتا، زال گونیں دشمن دیما حملہ بی، یک ضربہ کیت، مورچہ لگی، مات للڈان کپیتیں جلا، یک سنگی آئی سر لگی، سر ترکی ہون در کے۔ فوراً چکا را گوشگ لگی کہ نوں منا راہ دے وتی ملکا۔ چو گوشی تو اتکگے اللہ راہا چیا چو جلدی روگا؟ شے لگی اللہ رسول حدیث ما اشکتا، ہر شخصی ہمیں حالتا بی مری او اللہ کرا بے کہ آئی را ہچ جہاد ٹپ پر نے، آئی ایمان ناقصیں، من لوٹتا منی ایمان مکمل۔ نوں بس یہ ٹپ زخم من اللہ راہ لگتا، نوں من برابر ہوں، من رحیم پدا۔ ایمان۔ من مات ولم یغزو ولم یحدث بی نفسه مات علی شعبة من نفاق۔ ہر شخصی ہمیں حالت مو کہ نہ آئی جہاد کو اللہ راہا، نہ آئی ارادہ استا۔ واجہ فرمائیں، ای منافقی موتا مو۔ افسوس مرچی چیچو مسلمان غلط نظریہ و فکر شکارن، اللہ راہ قربانی دیگا معیوب سمجھ۔ خلاف پروپیگنڈا کن۔ یک شخصی کہ ای کار توکائیں، آئی مذمتا دینا چی نابلداں۔ اللہ تبارک تعالی مارا شمارا درساں سرپدی بداں، حضرت ابراہیم وڑی ایمان نصیب بکاں کہ آ ہر چیز دیگ واسطہ اللہ خاطر تیار۔ اگر آج بھی ہو ابراہیم سا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ اگر ما شما ابراہیم وڑی ایمان دلان توکا پیدا بکنا، اے نمرود آس کہ ابراہیم واسطہ سرد بو، مرچی منی و تئی واسطہ ہم گل و گلزار، بشرطی کہ ابراہیم ایمان و ابراہیم زندگی منی و تئی واسطہ نمونہ ہے۔ لقد کان لکم اسوۃ حسنۃ فی ابراہیم۔ بے شک ابراہیم زندگی شمئے واسطہ اسوہ حسنہ ہے، نمونہ ہے۔ اللہ کرا دعائیں، اللہ پاک اے نمونہ سربرا مارا شمارا عمل کنگ توفیق بداں۔ دیما زندگی بو مختصر پدا حضرت ابراہیم سوانح اور آئی شخصیت بابتا چیزیں عرض کنگ بی۔ اللہ کرا دعائیں، اللہ پاک مارا شمارا عمل کنگ توفیق بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔